السلام علیکم دوستو، کیا حال ہے؟ اڄ اساں ہک ایجھی جاہ تے آئے کھڑوں، جیویں ہک کچا ہوندے نا، ہک کچے دا علاقہ ہوندے، دیہات ہوندے، فل اساں دیہات تے آئے ودوں۔ میں آں تے میرے نال میرا بھرا ہے تے چاچو اکرم خان ہے تے او چاچو اکرم دا ہک دوست ہے، او وی نال ہے سارا۔ تے اساں ہݨ اتھیں کر موٹر سائیکل کھڑا چھوڑے سے، کیوں جو اتھاں کر کچے دے وچ سیلاب آیا ودا ہا تے رستہ مثال دے طور اوکھا ہا، خراب ہا رستہ، اتھوں کر کائنا ونڄݨ دا۔ تے اساں اتھیں موٹر سائیکل کھڑا تے اساں اڳوں روانہ تھی تے اوں جاہ تے اساں ہݨ پڄ ڳیوں۔ اے جاہ سئیں ریاض خان مزاری دی ہے تے چاچا اکرم خان دا اے دوست ہے۔ تے اساں اتھیں کر کم ڳئے ودے ہاسے۔ اے ݙیکھ گھنو، اے سیلاب آیا ودے تے بالکل گھریں دے بالکل قریب ہے۔ تے اے اتھاں کر ہوا ٻہوں اچھی چلدی پئی ہے، بہترین۔ تے اے ہݨ نالے کنوں پاݨی ݙیکھ گھنو، اے ٻی سائیڈ کنوں اے ٻی سائیڈ ویندا پئے، اے دریا والا پاݨی ہے۔ اساں اتھوں واپسی امدے پیوں تے اوں دوست کوں وی نال گھدی امدوں۔ چاچے اکرم خان دا دوست جیڑھا، او وی ساݙے نال ہے۔ تے اساں ہݨ کماد دے وچ سڑک کنوں ویندے پیوں۔ ݙیکھ گھنو، سڑک دے نال نال وی پاݨی آیا کھڑے۔ تے اے جیویں کچے دے وچ مٹی ہوندی نا، اے اونویں مٹی ہے سئیں۔ ہک موٹر سائیکل کوں کراس تھیندا ویندا ہووے تے پچھوں جیڑھا موٹر سائیکل امسے سئیں، او ایویں سمجھو جیویں ہک پاؤڈر لاتی ودا ہوندے۔ تے ٻہوں وݙا اے دیہات علاقہ ہے تے ٻہوں وݙا خوبصورتی علاقہ ہے ماشاءاللہ۔